وقيل مدنية، والأصح أنها مكية ومدنية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وألحقنا بعبادك الصالحين. ھۆرمەتلىك ساۋاقداشلار، بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەبۇل بەرەكەت ئەن-نەسەفى رەھىمەھۇللا يازغان تەپسىرۇن نەسەفى، مەدارىكۇت تەنزىل دېگەن كىتابىنىڭ ئىككىنچى دەرستىكى، يەنى فاتىھەتۇل كىتاب، سۈرە پاتىھەنىڭكى مۇقەددىمىسى. سۈرە پاتىھەنىڭ مۇقەددىمىسى ھەققىدە. خوش، فاتىھەتۇل كىتاب، يەنى كىتابنىڭ باشلىنىشى دېگەن بولدى. فاتىھە دېگەندىكى بىر مەنىسى نېمە؟ فەتەھە دېگەن ئىبتەدەئە دېگەن مەنىسى بار، يەنى باشلىدى دېگەن مەنىسى بار. يەنە بىر مەنىسى فەتەھە، ئاچتى. ئاچتى دېگەن مەنىسىمۇ بار. يەنە باشلىدى دېگەن مەنىسىمۇ بار. ئەگەر فاتىھە باشلانغۇچ مەنىسى بولسا، باشلانما دېگەن مەنىنى كۆرسىتىدۇ. كىتابنىڭ باشلانمىسى. كىتابنىڭ مۇقەددىمىسى دېگەن گەپ. ئەگەر ئېچىش مەنىسىدىن بولسا، فاتىھەتۇل كىتاب دېگەن، يەنى كىتابنى ئاچقۇچى دېگەن، يەنى كىتابنىڭ ئىشىكى دېگەن گەپ. مەدخەل. كىرىدىغان، كىتابقا كىرىدىغان جاي. خوش، ئەمدى فاتىھەتۇل كىتاب، يەنى سۈرە فاتىھەنىڭ ئىسمى، ھە؟ فاتىھەتۇل كىتاب سۈرىسى مەككىيەتۇن، مەككىدە نازىل بولغان. ۋەقىلە مەدەنىيە. قىلە دېگەن گەپ داۋاملىق مەتندە كەلگەندە، يەنى ئاجىز ئورۇندا تۇرىدۇ، ھە؟ زەئىپ. قىلەسىز كەلگەن گەپ كۈچلۈك. مۇشۇنى بىلىش كېرەك. مەككىيە ئىكەنلىكى نېمە؟ بىل ئىتتىپاق، كۈچلۈك. مەدەنىيە ئىكەنلىكى ئاجىزراق، لېكىن ئۇمۇ بار. ئەمدى توغرا گەپ قايسى دېسە، ۋەل ئەسەھھۇ ئەننەھا مەككىيەتۇن ۋە مەدەنىيە. ئەڭ توغرىسى، سۈرەتۇل فاتىھە، فاتىھە سۈرىسى مەككىدە نازىل بولغان ۋە مەدىنىدە نازىل بولغان. ئەمدى ئالدى بىلەن بۇ ماۋزۇغا كىرىشتىن بۇرۇن بىز مەككىدە نازىل بولغان دېگەن قايسى، مەدىنىدە نازىل بولغان قايسى، بۇنى چۈشىنىپ ئۆتەيلى. مەككىدە نازىل بولغان سۈرە دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە ھىجرەت قىلىشتىن بۇرۇن نازىل بولغان سۈرىنىڭ ھەممىسى مەككىدە نازىل بولغانغا تەۋە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە ھىجرەت قىلىپ بولغاندىن كېيىن نازىل بولغان سۈرىنىڭ ھەممىسى مەدىنىدە نازىل بولغانغا تەۋە. ئەگەرچە ئەندە ئۇ سۈرە مەككىدە نازىل بولغان بولسا. مەسىلەن، ئىزا جائە نەسرۇللا دېگەن سۈرە نەدە نازىل بولغان؟ مەككىدە نازىل بولغان. مەككىدە ھەججەتۇل ۋىدا يىلىسى ھەجدە نازىل بولغان سۈرە. لېكىن بۇ سۈرە نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەدەنىي دەپ ئاتىلىدۇ. مەككىدە نازىل بولغان تۇرۇپ، نېمىشقا مەدەنىي دەپ ئاتىلىدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمگە ھىجرەت قىلىپ بولغاندىن كېيىن نازىل بولغان سۈرە. چۈنكى ئىزا جائە نەسرۇللا سۈرىسى نېمە ھەققىدە چۈشكەن سۈرە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋاپاتىنىڭ يېقىنلاپ قالغانلىقىنى خەۋەر بېرىش ئۈچۈن چۈشكەن سۈرە. دېمەك، ئاخىرقى ئۆمۈرلىرىدە چۈشكەن سۈرە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرقى ئۆمۈرلىرى نەدە ياشىغان؟ مەدىنىدە ياشىغان. بۇ سۈرە مەدىنىدە بولۇشى كېرەك. چۈشىنىشلىك بولدىمۇ؟ شۇنداق. ئەمدى ئەڭ توغرىسى قايسىكەن؟ بۇ پاتىھە سۈرىسى. ئەر-راجىھ ۋەل مەرجۇھ دېگەن گەپ بويىچە ئەر-راجىھ، ئەڭ كۈچلۈك كۆز قاراش، سۈرە پاتىھە مەككىدە بىر قېتىم ۋە مەدىنىدە بىر قېتىم نازىل بولغان. خوش. نزلت بمكة حين فرضت الصلاة. مەككەتۇل مۇكەررەمەدە ناماز پەرز قىلىنغان ۋاقتىدا نازىل بولغان. يەنى ناماز قاچان پەرز قىلىنغان؟ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسجىدىل ھارامدىن مەسجىدىل ئەقساغا بىر كېچىدە ئىسرا قىلىندى، ئىسرا. سۇبھانەللەزى ئەسرا بىئەبدىھى لەيلەن مىنەل مەسجىدىل ھارامى ئىلەل مەسجىدىل ئەقسا. ئۇنىڭ كەينىدىن مەسجىدىل ئەقسادىن ئاسمانغا مىئراج قىلىندى، مىئراج. يەنى مەسجىدىل ھارامدىن مەسجىدىل ئەقساغا نېمە؟ ئىسرا. مەسجىدىل ئەقسادىن يەتتىنچى ئاسمانغا قەدەر نېمە؟ مىئراج. چۈشەندىڭلارمۇ؟ مىئراج ئاسمانغىچە ئۆرلىگەن، ئىسرا كېچىدە ماڭغان. ئىسرا مۇنداق ماڭغان، مىئراج ئاسمانغا ئۆرلىگەن. شۇ ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە ئىدى. مەككىدىكى ۋاقتى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مىئراج قىلىندى. شۇ ۋاقتىدا ناماز نەدە پەرز بولدى؟ ئاسماندا پەرز بولدى. ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يەتتىنچى ئاسماننىڭ ئۈستىگە ئاچىقىپ، ئۆزىنىڭ دەرگاھىغا ئاچىقىپ تۇرۇپ، 50 ۋاق نامازنى پەرز قىلدى. ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامنىڭ يېنىغا چۈشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالتىنچى ئاسمانغا. مۇسا ئەلەيھىسسالام ئۈممىتىڭ تاقەت كەلتۈرەلمەيدۇ، يەڭگىللىتىپ بەرسۇن دېدى. يەڭگىللىتىپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالانىڭ دەرگاھىغا چىقتى. چۈشتى، چىقتى، چۈشتى، چىقتى، چۈشتى بولاپ مۇسا ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئاللا تائالانىڭ دەرگاھىدا چىقىپ چۈشۈپ يۈرۈپ ناماز، 50 ۋاق ناماز بەش ۋاقىت چۈشتى. ئاللا تائالا تەرىپىدىن نىدا كەلدى. مەن نامازنى 50 ۋاق يازغان. مېنىڭ دەرگاھىمدا گەپ ئۆزگەرمەيدۇ. لېكىن ئۈممىتىڭ بەش ۋاق ئوقۇيدۇ. 50 ۋاقنىڭ ھەر ۋاققا 10 ۋاقنىڭ ساۋابىنى بېرىمەن. يەنە 50 ۋاق ناماز ئوقۇغاننىڭ ساۋابىنى بېرىمەن. مانا. مۇشۇ ھالەت شۇ. شۇ ۋاقتىدا سۈرە پاتىھە نازىل بولغان. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا سالاتا ئىللا بىفاتىھەتىل كىتاب. سۈرە پاتىھەسىز ئوقۇلغان ناماز ناماز ئەمەس. دېمەك، نامازنىڭ شەرتى. سۈرە پاتىھە ئوقۇش نامازنىڭ ۋاجىپلىرىدىن بىرى. ۋاجىپ. دېمەك، بۇ ۋاجىپ بولۇش ئۈچۈن، ۋاجىپ بولمىسا نامازنى ئوقۇغىلى بولامدۇ؟ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن سۈرە پاتىھە شۇ ۋاقتىدا نېمە قىلغان؟ ۋاجىپ بولغان. ثم، خوش. ثم نزلت بالمدينة حين حولت القبلة إلى الكعبة. خوش، ئاندىن كېيىن ئەمدى مەدىنىدە نازىل بولغان دېگەن ۋاقىت قالسا دېسە، ئاندىن كېيىن مەدىنەتۇل مۇنەۋۋەرەدە قىبلە كەبىگە ئۆرۈلگەن چاغدا، ئايلاندۇرۇلغان چاغدا نازىل بولغان. يەنى قىبلە، ئاۋۋالدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىگە قاراپ ناماز ئوقۇيتتى. ئاۋۋالدا. ئاۋۋالدا مەككىگە قاراپ، مەككىدە چاغدا. كېيىن مەدىنىگە بارغاندا يەھۇدلار بىلەن بىر ئۈنسى-ئۈلپەت ئالدۇرۇش ئۈچۈن ئاللا تائالا بەيتۇل مۇقەددەس، يەنى مەسجىدىل ئەقسا تەرەپكە قاراپ ناماز ئوقۇشقا بۇيرۇدى. ئۇنىڭدىن كېيىن مەسجىدىل ئەقسا تەرەپكە قاراپ ناماز ئوقۇپ بىر زاماندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆڭلى كەبە تەرەپكە قاراپ ناماز ئوقۇغۇسى بار ئىدى، ئىشتىياقى بار ئىدى. قد نرى تقلب وجهك في السماء دېگەن ئايەتتە. بىز سىزنىڭ ئاسمانغا قاراپ كەتكەنلىكىڭىزنى بىلىمىز. قەلبىڭىزنىڭ بار، كەبىگە قاراپ ناماز ئوقۇغۇڭىز بار. ئاندىن، فلنولينك قبلة ترضاها. خۇدايىم ئىنشائاللا سىزنى جەزمەن سىز رازى بولىدىغان قىبلىگە يۆتكەپ قويىمىز، يۈزلەندۈرۈپ قويىمىز، دېدى ئاللا تائالا. دېگەندەك ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر مەزگىلدىن كېيىن مەسچىدى قىبلەتەين دېگەن مەدىنىدە ھازىرمۇ بار. ئاشۇ مەسچىتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇۋاتقاندا ئاللا تائالا تەرىپىدىن مەسچىتىڭىزنى، فولوا وجوهكم، فول وجهك شطر المسجد الحرام دېگەن ئايەت نازىل بولۇۋىدى. شۇ ھامان پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىنى نەگە؟ كەبە. نېمىگە؟ كەبە تەرەپكە ئايلاندۇردى. ساھابىلەر ناماز ئوقۇپ تۇرغان يەردە ئاڭلاپ، ناماز ئوقۇپ تۇرغان يەردە ھەممىسى بىللە مەسچىدىل ئەقسادىن مەسچىدىل ھارامغا قاراپ يۈزلەندى ھەممىسى. ساھابىلەر قۇرئانغا شۇنداق ئەمەل قىلار ئىدى. مانا شۇ ۋاقتىدا ئىككىنچى قېتىم پاتىھە سۈرىسى نازىل بولغان. ئىككىنچى قېتىم تەكرار. شۇنىڭ ئۈچۈن، ھە، شۇ ۋاقىت يەنە بىر قېتىم تەكرار چۈشكەن، نازىل بولغان. شۇ بىرىنچى مەككىدە تولۇقلا چۈشكەن. ھە، بىرىنچى مەككىدە چۈشكەن، ئىككىنچى قېتىم مەدىنىدە مۇشۇ ۋاقىتتا. بىرىنچى مىئراج بولغان ۋاقتىدا چۈشكەن سۈرە پاتىھە، ئىككىنچى قىبلە مەسچىدىل ئەقسادىن مەسچىدىل ھارامغا يۆتكەلگەن ۋاقتىدا چۈشكەن. ئىككى قېتىم چۈشكەن. شۇنىڭ ئۈچۈن سەبئەن مىنەل مەسانى، سەبئەن مىنەل مەسانى، يەتتە ئايەت. مەسانى دېگەن ئىككى قېتىم تەكرار نازىل بولغان. ئىككى قېتىم تەكرار نازىل بولغان دېگەن بولىدۇ. تەپسىر جەلالەينگە قارىغاندا ياخشى تەپسىرلىنىپتۇ. ھە، كۆرەسىز ھازىر، ھازىر كۆرەسىز ئىنشائاللا. وتسمى أم القرآن للحديث قال عليه السلام: لا صلاة لمن لم يقرأ بأم القرآن. ھە، خوش. وتسمى أم القرآن. بۇ سۈرە، ئەمدى بىرىنچى سۈرىسىنى پاتىھەتۇل كىتاب دەپ مۇسەننىپ ئۆزى يازدى. فاتىھە، سۈرەتۇل فاتىھە دەپ. ئەمدى ئۇ دېگەن ئىتتىپاق، بىل ئىتتىپاق. ئىككىنچى سۈرە، ئىككىنچى ئىسمى وتسمى أم القرآن. ئۇممەل قۇرئان دەپمۇ ئاتىلىدۇ بۇ سۈرە. ئۇممەل قۇرئان، يەنى قۇرئاننىڭ ئانىسى دېگەن گەپ. قۇرئاننىڭ ئانىسى دېگەن، يەنى قۇرئاننىڭ نېمە؟ ئۇم يەردىكى ئۇم ئانا دېگەن بولمايدۇ مەنىسى. مەنىسى قۇرئاننىڭ مەركىزى، مەركەز. ئانا دېگەن نېمە؟ پۈتۈنلەي بالىلار كېلىپ ئانىسى يېنىغا، ئانا دەپ ئانىنىڭ يېنىغا كېلىدۇ. ئۇ كېلەدۇ، ئانىسىنىڭ يېنىغا كېلىدۇ. بۇ كېلەدۇ، ئانىسىنىڭ يېنىغا كېلىدۇ. ئۇ كېلەدۇ، ئانىسىنىڭ يېنىغا كېلىدۇ. ھەممە ئايەتلەر، سۈرىلەر كېلىدۇ، سۈرەتۇل فاتىھەگە كېلىدۇ. بالا نەدىن چىقادى؟ ئانىسىنىڭ قورسىقىدىن چىقادى. ھەممە ئايەت، ھەممە سۈرىلەر سۈرەتۇل فاتىھەدىن چىقادى. چۈشەندىڭلارمۇ؟ شۇ يەرگە كېلىدۇ، شۇ يەردىن چىقادى. يەنى، دېمەك، سۈرەتۇل فاتىھەدە پۈتۈن قۇرئانى كەرىمنىڭ مەزمۇنى بار دېگەن گەپ. يەنى سۈرە فاتىھە ئۇ ئاددىي گەپ ئەمەس. شۇڭا شۇ سەۋەبتىن قۇرئانى كەرىمدە سۈرە فاتىھە نامازدا سۈرە فاتىھەنى ئوقۇش ۋاجىپ. مەزمۇنى چوڭ بولغىنى ئۈچۈن، سۈرە فاتىھەنى ئوقۇغان ئادەم قۇرئاننىڭ ھەممىسىنى ئوقۇغان بولىدۇ. سۈرە فاتىھەنى ئوقۇغان ئادەم قۇرئاننىڭ ھەممىسىنى ئوقۇغان بولىدۇ. خوش، وتسمى أم القرآن. نېمىشقا دېسە، چۈنكى قۇرئانى كەرىمنىڭكى تەسمىيە ئىسىملىرى ھەممىسى تەۋقىفىي. قۇرئانى كەرىمنىڭكى ئىسىملىرى ھەممىسى تەۋقىفىي. يەنى تەۋقىفىي دېگەن نېمە؟ ئۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەۋقىف قىلىپ، ما سۈرىنىڭ مۇنداق ئىسمى بار، ما سۈرىنىڭ مۇنداق ئىسمى بار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام توختىتىپ بەرگەن. توختىتىپ بېرىش. تەۋقىف دېگەن گەپ، ۋەققەفە يۇۋەققىفۇ ۋەقفەن، تەۋقىفەن. توختاتتى. مانا ماۋۇ دەپ. ماۋۇ ما سۈرىنىڭ ئىسمى. ماۋۇ ما سۈرىنىڭ ئىسمى دەپ ئايرىپ-ئايرىپ نېمە قىلىپ بەرگەن؟ توختىتىپ بەرگەن. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇممۇل قۇرئان دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتاپ بەرگەن. نېمە ئۈچۈن دېسە، للحديث قال عليه السلام. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ھەدىسنىڭكى تۈپەيلىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، لا صلاة لمن لم يقرأ بأم القرآن. يەنى ئۇممۇل قۇرئاننى ئوقۇمىغان ئادەمنىڭ نامىزى ناماز ئەمەس. ئۇممۇل قۇرئاننى ئوقۇمىغان ئادەمنىڭ نامىزى ناماز ئەمەس دەپ، مۇشۇ يەردە ئۇممۇل، سۈرە پاتىھە دېمەي، نېمە دېدى؟ بىر رىۋايەتتە، لا صلاة إلا بفاتحة الكتاب دېدىما؟ يەنە بىر رىۋايەتتە، لا صلاة لمن لم يقرأ بأم القرآن دېدى. خوش. يەنى قال عليه السلام دېگەن ھەدىستىن نېمە، مۇزاف ئىلەيھى بولىدۇ؟ ھە، قال عليه السلام دېگەن، قال النبي عليه السلام. چۈنكى بۇ ئەل-كىتاب، بۇ تەپسىر ئۆزى مۇختەسەر. شۇڭا بۇنى ئەلەيھىسسالام دېسە ھەممىمىز چۈشىنىۋالىمىز. ھەدىس دېگەندە ئەلەيھىسسالامدىن باشقا ھېچكىم ئېيتمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ئېيتمايدۇ. بۇ كىتاب مۇختەسەر كىتاب. مەقسەتكە يېتىك-يېتىك كېلىشكە ئالدىرايدۇ مۇسەننىپ. لېكىن بۇ كىتابتا يەنە شۇنداق ئالدىراپ تۇرۇپ ھەدىس ئىلمىنى يازادى، ھەدىسنى يازادى. ئۇنىڭدىن كېيىن بالاغەت ئىلمىنى يازىدۇ. ئۇنىڭدىن كېيىن سەرف ئىلمىنى يازىدۇ، نەھۋ ئىلمىنى يازىدۇ. ھەممىنى يازىدۇ. ئالدىراپ تۇرۇپ، قىسقا شەكىلدە، قىسقا شەكىلدە يەنە يازىدۇ. بۇ چۈنكى مۇھىم. شۇ بولمىسا، قۇرئانغا تەپسىر قىلغىلى بولمايدۇ. ولاشتمالها على المعاني التي في القرآن. ئەمدى نېمە ئۈچۈن، مەگە ئىللەتنى بايان قىلىدۇ. علة. ما هو العلة؟ لماذا سمي القرآن الكريم بأم القرآن؟ دەپ، سمي لأنه. يەنى ما ئىللە دەپ ئاتىلىدۇ، تەلىل. چۈنكى دېمەكچى. چۈنكى بۇ سۈرىنىڭكى ئۇممۇل قۇرئان دەپ ئاتىلىشتىكى سەۋەب دېسە، ولاشتمالها على المعاني التي في القرآن. بۇ سۈرىنىڭكى قۇرئانى كەرىمدىكى مەنىلەرنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالغانلىقى ئۈچۈن. ئاباي، مەن دېدىمغۇ، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى مەنىلەرنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالغانلىقى ئۈچۈن بۇ سۈرە نېمە دەپ ئاتالدى؟ ئۇممۇل قۇرئان دەپ ئاتالدى. وسورة الوافية والكافية لذلك. ۋە يەنە بىر ئىسمى بۇ سۈرىنىڭ سۈرەتۇل ۋافىيە دەپمۇ ئاتالدى. يەنە بىر ئىسمى سۈرەتۇل كافىيە دەپمۇ ئاتالدى. ۋافىيە دېگەن گەپ تولۇق دېگەن گەپ، كامىل، تولۇق، تام، ۋافىر. يەنى تولۇق دېگەن گەپ. كافىيە دېگەن يېتەرلىك دېگەن گەپ. كۇپايە قىلىدىغان. يەنى بۇ سۈرە كۇپايە، نېمىگە بۇ سۈرە بىزگە كۇپايە قىلىدۇ؟ نېمىگە بۇ سۈرە ھەممىگە يېتەرلىك، تولۇق دېسە؟ چۈنكى قۇرئانى كەرىمنىڭ مەزمۇنلىرى ھەممىسى مۇشۇ سۈرىدە مۇجەسسەملەشكەن. شۇنىڭ ئۈچۈن بۇ سۈرە تولۇق سۈرە ۋە يېتەرلىك سۈرە دەپ ئاتالغان. ۋافىيە ۋە كافىيە دەپ. وسورة الكنز لقوله عليه السلام حاكيا عن الله تعالى: فاتحة الكتاب كنز من كنوز عرشي. ۋە سۈرەتۇل كەنز. بۇ سۈرىنىڭكى بىرىنچى ئىسمى فاتىھە. ئىككىنچى ئىسمى ئۇممۇل قۇرئان. ئۈچىنچى ئىسمى ۋافىيە، تۆتىنچى ئىسمى كافىيە، بەشىنچى ئىسمى سۈرەتۇل كەنز. نېمە ئۈچۈن بۇ سۈرە كەنز دېگەن بايلىق دېگەن گەپ؟ بايلىقنى بىلەسىلەرمۇ؟ بايلىق دېگەن يەنى يەرگە كۆمۈلگەن خەزىنە دېگەن، خەزىنە. پادىشاھنىڭ خەزىنىسى يا كۆمۈلگەن ياكى ئاشۇ بىر يەرگە يوشۇرۇپ تىقىلغان خەزىنەنى كەنز دەيدۇ، بايلىق ئەمدى. بىز ئۇيغۇرچىدا بىز بايلىق دەيمىز. قىرغىزچىدىمۇ بايلىق دەيدىمۇ؟ ھە. كەنز يەنى بايلىق. بايلىق سۈرىسى. نېمىگە بايلىق دەپ ئاتىلىدۇ دېسە، لقوله عليه السلام. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ حاكيا عن الله تعالى، ئاللا تائالادىن ھېكايە قىلىپ سۆزلەپ، ئاللا تائالادىن ھېكايە قىلىپ دېگەن، يەنى ھەدىس قۇدسىي دېمەكچى. يەنى ئاللا تائالادىن رىۋايەت قىلىپ، ھاكىيەن دېگەن، يەنى ئاللا تائالادىن رىۋايەت قىلىپ دېمەكچى. بىزنىڭ ئۇيغۇرچىدىكى ھېكايەگە ئوخشىمايدۇ. ھېكايە، بۇ ھېكايە باشقا. ئەرەبچىدىكى ھېكايە دېگەن ئاللا تائالادىن سۆزلەپ دېگەن گەپ. ھەكە دېگەن گەپ سۆزلىدى. يەنى ئاللا تائالادىن رىۋايەت قىلىپ سۆزلەپ مۇنداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. فاتحة الكتاب كنز من كنوز عرشي. ئاللا تائالا دەيدۇ ئەمدى. ئاللا تائالادىن رىۋايەت قىلغاندىن كېيىن ئاللا تائالا مۇنداق دېدى دېگەن گەپ بار، مەھزۇف. يەنى عن الله تعالى، يەنى قال دېمەك. قال. ئاللا تائالا مۇنداق دېدى. فاتحة الكتاب، يەنى فاتىھەتۇل كىتاب دېگەن نېمىنىڭ، نېمىنىڭكى، شۇ فاتىھەتۇل كىتاب ئىسىم قويدى يەنە. سۈرەتۇل فاتىھە ئەمەس، يەنى سۈرەتۇ فاتىھەتۇل كىتاب ئىسىم، ھە؟ بىز فاتىھە دەپ قىسقارتىپ دەپ قويىمىز. بولمىسا سۈرەتۇ فاتىھەتۇل كىتاب. يەنى ئاللا تائالا ئۆزى دېگەن ئىسىم بۇ. فاتىھەتۇل كىتاب كنز من كنوز عرشي. مېنىڭ ئەرشىمنىڭ مېنىڭ ئەرشىمنىڭ بايلىقلىرىدىن، كۇنۇز، كەنزلىرىدىن بىر كەنزدۇر. فاتىھەتۇل كىتاب مېنىڭ ئەرشىمنىڭ كەنزلىرىدىن، بايلىقلىرىدىن بىر بايلىقتۇر دەۋاتىدۇ. خوش. وسورة الشفاء والشافية لقوله عليه السلام: فاتحة الكتاب شفاء من كل داء إلا السام. إلا السام. إلا ياكى سەمە دېگەنلىمۇ بار، سەمە دېگەنلىمۇ، ئۈچ خىل رىۋايەت جايىز. سەمە. سەمە. تەشدىد بار، ھە، تەشدىد بار، بىر رىۋايەت. سەمە ھەم جايىز، سەمە ھەم جايىز. يەنى ھەممە مەناسى بىر. وسورة الشفاء والشافية. بۇ سۈرە بەشىنچى ئاتىلىشى، ئالتىنچى ئىسمى شىفا. سۈرەتۇش شىفا. شافىيە، ئىككىسى بىر مەنىدە. ئالتىنچى ئىسمى شىفا، سۈرەتۇش شىفا ۋە سۈرەتۇش شافىيە، مانا ئىككىنچى بىر مەنىدە. يەنى شىفا دېسە شىفالىق سۈرىسى، شافىيە دېسە شىپالىق بەرگۈچى سۈرە. نېمە ئۈچۈن دېسە، لقوله عليه السلام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ فاتحة الكتاب شفاء من كل داء إلا السامة. إلا السامة. إلا السامة. يەنى فاتحەتۇل كىتاب. سۈرە فاتىھە دېمەكچى. فاتىھەتۇل كىتاب دېسە، سۈرە فاتىھە دېگەن گەپ. سۈرەتۇل فاتىھە ئۆلۈمدىن باشقا، سامە دېگەن مەۋت دېگەن گەپ مەنىسى. مەۋت. يەنى ئۆلۈمدىن باشقا، ئۆلۈمدىن باشقا ھەممە كېسەلگە نېمە؟ شىپادۇر. ئەمدى بىر ئادەم ئۆلۈپ قېلىش يېزىلغان بولسا، ئۇنىڭغا ھېچنېمە ئارتىلمايدۇ. ئەمدى، شىمدى نېمە؟ إذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. ئۇلارنىڭ ئەجىلى كەلگەندە، بىر سېكۇنت، بىر دەقىقە بالدۇرمۇ ئۆلۈپ قالمايدۇ، بىر دەقىقە كېيىنمۇ ئۆلۈپ قالمايدۇ. شۇ دەل ۋاقتىدا ئۆلىدۇ. شۇ سېكۇنت، دەقىقە، شۇ لەھزىنىڭ ئۆزىدە ئۆلىدۇ. دېمەك، ئۆلۈمگە ھېچنېمە ئارا تۇرمايدۇ. ئۆلۈمدىن باشقا ھەممە كېسەلگە سۈرە پاتىھە ھەقىقىي ئىخلاس بىلەن ئوقۇلسا، شىپا بولىدۇ. پەيغەمبەر شىپا بولىدۇ دېدى، شىپا بولىدۇ. ما قانچىنچى ئىسمى بولدى؟ ئالتىنچى ئىسىم. وسورة المثاني لأنها تثنى. تثنى. تثنى في كل صلاة. وسورة المثاني لأنها تثنى في كل صلاة. بۇ سۈرەتۇل مەسانى دەپ ئاتىلىدۇ. سۈرەتۇل مەسانى. مەسانى دېگەن گەپ بىزگە چۈشەندۈرۈپ بولىدۇ. لأنها، چۈنكى مەسانى دەپ ئاتىلىشىنىڭ سەۋەبى تثنى في كل صلاة. ھەر نامازدا تثنى دېگەن گەپ تكرر، يەنى تەكرار، تەكرار ئوقۇلىدۇ. ھەر نامازدا قايتا، نامازدىكى ھەر رەكىتىدە قايتا، قايتا، قايتا ئوقۇلىدۇ. بىرىنچى رەكەتتە ئوقۇيمىز، ئىككىنچى رەكەتتە ئوقۇيمىز، ئۈچىنچى رەكەتتە ئوقۇيمىز، تۆتىنچى رەكەتتە ئوقۇيمىز. شۇ سەۋەبتىن سۈرەت مەسانى، يەنى تەكرارلىنىش دېگەن گەپ. مەسانىنىڭ مەنىسى تەكرارلىنىش سۈرىسى. نېمىگە تەكرارلىنىش سۈرىسى، تەكرارلانغان سۈرە دەيدۇ دېسە، ھەر نامازدا ئوقۇلۇۋېرىدىغانلىقى ئۈچۈن. ما بىر سەۋەب، يەنە بىر سەۋەب بولسا، بېشىدا دېگەن، ئىككى، تثنى دېگەن تەسنىيەدىن چىققان ئىككى. يەنى ئىككى قېتىم نازىل بولغان مەسانى دېگەن، ئىككى قېتىم نازىل بولغان. بىر قېتىم نەدە؟ مەككىدە، يەنە بىر قېتىم مەدىنىدە. ئىككى قېتىم نازىل بولغان ئۈچۈن مەسانى دەپ ئاتالغان دېگەن. ما ئىككى ئىللەت بار بۇنىڭغا، ئىككى ئىللەت بار بۇنىڭغا. ئابىنى مۇسەننىپ دېمىدى، لېكىن بېشىدا دەپ، چۈنكى بۇ مۇختەسەر ما، بېشىدا بىر قېتىم دەپ بولغانلىقى ئۈچۈن ئۇنى تەكرار كەلتۈرمەيدۇ، بىر قېتىم دېدى. يەنە ئىككى ئىللەت بار. بىرى، ئىككى قېتىم نازىل بولغان سۈرە، سۈرەتۇل مەسانى. ئىككىنچىسى، ھەر نامازدا تەكرار، تەكرار ئوقۇلىدىغان سۈرە. نېمە؟ سۈرەتۇل مەسانى. وسورة الصلاة لما تروى ولأنها تكون واجبة أو فريضة. ولأنها تكون واجبة أو فريضة. ئەمدى بۇ سۈرىنىڭكى ماۋۇ قانچىنچى ئىسمى بولدى ماۋۇ؟ سۈرەتۇل مەسانى يەتتىنچى ئىسمى بولغان ئىدى، ھە؟ سۈرەتۇل مەسانى يەتتىنچى ئىسمى بولغان. ئەمدى سەككىزىنچى ئىسمى وسورة الصلاة. بۇ ناماز سۈرىسى دەپ ئاتىلىدۇ. سالات سۈرىسى. سالات دېگەن ناماز دېگەن بولىدۇ. قىرغىزچە ناماز دېگەن بولىدۇمۇ؟ ناماز سۈرىسى دەپ ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن ناماز سۈرىسى دەپ ئاتىلىدۇ دېسە، لما تروى دېگەن، يەنى رىۋايەت، تۆۋەندە ھازىر رىۋايەت قىلىنغان بىر ھەدىسنىڭ تۈپەيلىدىن دەۋاتىدۇ. ئۇ ھەدىس بولسا، ولأنها، لما تروى دېگەن بۇندىن كېيىن كېلىدۇ، مۇمكىن. ئۇ ھەدىس بولسا قالسا، ئاللا تائالا، قسمت الصلاة بيني وبين عبدي. مەن نامازنى مەن بىلەن بەندەمنىڭ ئارىسىدا ئىككىگە بۆلدۈم. ولعبدي ما سأل. بەندەم ئۈچۈن سورىغىنىنى بېرىمەن. وإذا قال الحمد لله رب العالمين دېگەن ئاشۇ ئايەت، ھەدىس كېيىن چىقىدۇ. يەنى ئاللا تائالا نامازنى مەن ئىككىگە بۆلدۈم دەپ ئەشەدە. ئەسلى ناماز ئەمەس بۆلگىنى. نېمە؟ سۈرەتۇل فاتىھە. يەنى ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ، بەندەم ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېسە، حمدني عبدي دەيمەن دېگەن گەپ، ھە؟ ناماز ئەمەسكەن، بۇ يەردە دېمەكچى بولغان ئاللا تائالا نامازدا ئوقۇلىدىغان سۈرە فاتىھە ئىكەن دېگەن گەپ. ناماز دەپ ئاتىلىشى سەۋەب، ئىككىسى نېمە؟ مەھەل، ھال، مەھەل، مەجاز، ھال، مەھەل. مەھەل قايسى؟ ناماز. ھال قايسى؟ سۈرەتۇل فاتىھە. يەنى مەيدىكى ئەس-سالا، ئاللا تائالانىڭ قەسەمتۇ سالاتا دېگىنى مەجاز، نېمە؟ ئەل مەھەل. يەنى مەھەلنى سۆزلەپ، ھالنى ئىرادە قىلىش. ئىرادەتۇل ھال، يەنى گەپ، مىنەل مەھەل. مەھەلنى سۆزلەپ، مەھەل قايسى؟ ئەس-سالا، ناماز. ھالچۇ، ھالچۇ، ھال. نېمە؟ فاتىھە. فاتىھەنى ئىرادە قىلىش دېگەن بابتىن. قەسەمتۇ سالاتا دېگىنى نامازنى مەن ئىككىگە بۆلدۈم دېگىنى، يەنى بۇ يەردىكى سالات نېمە؟ بۇ سۈرىنىڭكى يەنە ناماز دېگەن ئىسمىمۇ بارلىقى. سەككىزىنچى ئىسىم بولدىما؟ خوش. ۋەلىئەننەھا دېگەن. نېمە ئۈچۈن ناماز دەپ يەنە بىر ئاتىلىشىنىڭ يەنە بىر سەۋەبى نېمە دېسە، ۋەلىئەننەھا تەكۇنۇ ۋاجىبەتەن ئەۋ فەرىضە. سۈرەتۇل فاتىھە يا ۋاجىپ بولىدۇ، نېمىگە كۆرە؟ ھەنەپىي مەزھىپىگە كۆرە. ھەنەپىي مەزھىپىدە سۈرە فاتىھەنى نامازدا ئوقۇش نېمە؟ ۋاجىپ. ئەۋ فەرىضە ياكى پەرز بولىدۇ، قايسى مەزھەپكە تەۋە؟ قالغان ئۈچ مەزھەپكە تەۋە. مالىكى، شافىئى، ھەمبەلى، ئۈچ مەزھەپكە كۆرە نامازدا سۈرە فاتىھەنى ئوقۇش نېمە؟ پەرز. ھەنەپىي مەزھىپىدىچۇ؟ ۋاجىپ. ھەنەپىي مەزھىپىدە نېمىشقا ۋاجىپ دېسە، ھەنەپىي مەزھىپىدە، الفرق في المذهب الحنفية، الفرق بين الواجب والفرض كالفرق بين السماء والأرض. هذا القاعدة. الفرق بين الواجب والفرض كالفرق بين السماء والأرض. يەنى ھەنەپىي مەزھىپىدە ۋاجىپ بىلەن پەرزنىڭ پەرقى ئاسمان زېمىن بىلەن پەرق بولغاندا ئوخشاش پەرق بار. نېمىگە؟ چۈنكى پەرزگە ئىنكار قىلغان ئادەم كاپىر بولىدۇ. كاپىر. پەرزنى بىر نامازدا قىلمىغان ئادەم نامىزى ناماز ئەمەس، ھېچنېمە ئەمەس. گۇناھكار بولىدۇ، دوزاخقا چۈشىدۇ. ۋاجىپچۇ، ۋاجىپقا ئىنكار قىلغان ئادەم كاپىر بولمايدۇ. ئەگەر نامازدا، ئەمەل ئىبادەتتە پەرزنى، ۋاجىپنى قىلمىسا، سەجدە سەھۋى قىلسا، ئادا تاپىدۇ. پەرق بارمىكەن؟ پەرق بار. لېكىن، ماۋۇ قالغان ئۈچ مەزھەپ ۋاجىپ بىلەن پەرزنى نېمە قىلمايدۇ؟ ئايرىمايدۇ. لېكىن بۇ قالغان مەزھەپنىڭ ۋاجىپ دېگىنى بىزنىڭ مەزھەپتىكى پەرز بىلەن ئوخشاش. يەنى بىزنىڭ پەرز دېگىنىمىز بىلەن ئوخشاش. ئەگەر شاپىئىدىن بىرسى مانا ۋاجىپ دېسە، بىزنىڭ مەزھىپىمىزدە نېمە دېگەن بولىدۇ ئۇ؟ پەرز دېگەن بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ وسورة الحمد والأساس، فإنها أساس القرآن. قال ابن عباس رضي الله عنهما: إذا اعتللت أو اشتكيت فعليك بالأساس وأيها. خوپ، بولدى. يەنى ۋەسۇرەتۇل ھەمد. ئەمما ئۇ قەندى توققۇزىنچى ئىسمى بولدى، ھە؟ توققۇزىنچى ئىسمى. توققۇز بولدىما؟ 10مۇ توققۇزمۇ بابا؟ جايىدا سانايلى. توققۇز بولدىمۇ؟ ھە، ھەمد، ھەمد سۈرىسى، سۈرەتۇل ھەمد، ئەلھەمدۇ سۈرىسى. ئەلھەمدۇ. ئەلھەمدۇ سۈرىسى دەپ ئىسىم بار. ھە، نېمە؟ ۋەل ئاساس، ئاساس سۈرىسى. 10-ئىسىم. ئەلھەمدۇ توققۇز، ئاساس 10. 10 ئىسىم بولدى. ئەلھەمدۇ سۈرىسى دېگەن نېمە؟ ئەلھەمدۇ بىلەن باشلانغانلىقى ئۈچۈن. ئاساس تۈگىدى. ۋەل ئاساس، نېمىشقا ئاساس سۈرە دەپ ئاتالدى؟ فإنها أساس القرآن. چۈنكى پاتىھە سۈرىسى قۇرئاننىڭ ئاساسى. ئاساس دېگەن نېمە؟ ئاساس، ئۇل. قۇرئاننىڭ تېگى، قۇرئاننىڭ ئۇلى، قۇرئاننىڭ يىلتىزى پاتىھەتۇل كىتاب. يەنى پاتىھەتۇل كىتابنىڭ ئەقىدىسى بويىچە قۇرئانى كەرىم ماڭىدۇ. ھەممىسى. فإنها أساس القرآن. قاله ابن عباس رضي الله، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما مۇنداق دېگەن: إذا اعتللت، سەن قاچانكى سەن كېسەللەپ قالساڭ، أو اشتكيت، ئاغرىپ قالساڭ، يەنى كلمات مترادفة. ئىللەت دېگەنمۇ كېسەل، ئىشتەكى، شىكايە دېگەنمۇ كېسەل، ئوخشاش. بىمەنە. يەنى بىز نېمە دەيمىز ئەمدى؟ مەنىداش سۆزلەرنى ئىشلىتىمىز. كېسەللەپ قېلىش، ئاغرىپ قېلىش مەنىداش سۆزغۇ. قايسىنى ئىشلەتسەك بولىدۇ؟ قىرغىزچىمۇ قايسى مەنىداش بولسا، ئىشلەتسەڭلار بولۇۋېرىدۇ. قاچانكى سەن كېسەل بولۇپ قالساڭ ياكى ئاغرىپ قالساڭ، فعليك بالأساس دېگەن گەپ. سەن ئاساسنى ئوقۇشنى لازىم تۇت. قايسى ئاساس؟ يەنى پاتىھە سۈرىسىنى ئوقۇشنى لازىم تۇت. خوش. دېمەك، 10 دانە، دېمەك، سۈرە پاتىھەنىڭ قانچە ئىسمى باركەن؟ 10 دانە ئىسمى باركەن. مۇشۇنى بىلىش كېرەك. نېمە دەيسىز؟ شۇنداق بۇ ساھابىنىڭ سۆزى بولۇپ قالدى. ھە، ساھابىنىڭ سۆزى بولسىمۇ ھەم ساھابە قۇرئانغا ھەرگىزمۇ ئۆزى خالىغانچە ئىسىم قويمايدۇ. مەۋقۇف دەيمىز بۇنى، مەۋقۇف دەيمىز، لېكىن ساھابە ئاللا تائالادىن بىزدىن نەچچە يۈز ھەسسە، مىڭ ھەسسە بەك قورقىدۇ. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئېشىتمىگەن بولسا، ھەرگىزمۇ ئۇنىڭغا بۇ ئىسىمنى نېمە قىلمايدۇ؟ قويمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ مۇنداق چۈشىنىمىز. ساھابە ناۋادا، ئەگەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ئىسىمنى ئىشىتمىگەن بولسا، ھەرگىزمۇ بۇ ئىسىمنى دېمەيتتى. مۇنداق چۈشىنەمىز. پەيغەمبەر ئېيتقاندا توغرا. ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام توقۇغان، ئۆزىنى، ھە، توقۇغان ئەمەس. ھە، توقۇغان ئەمەس. ھە، توغرا. ھە، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دېگەن سۆز. وأيها. وأيها، وأيها. وأيها سبع بالاتفاق. خوش، ئەمدى، خوش، بىز ئەمدى ھازىر بىرىنچى ماۋزۇدا ئەت-تەرىف دېگەن قائىدە بويىچە سۈرە پاتىھەنى تونۇشتۇرۇپ ئۆتتۇق. ئۇنىڭكى پەزىلەتلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتتۇق. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ تەرىف. ئەمدى مەزمۇنغا كەلدۇق. مەزمۇن، ئاساسىي مەزمۇن. وأيها سبع بالاتفاق. قۇرئان، پاتىھە سۈرىسىنىڭ ئايىتى بارچە ئۆلىمالارنىڭ، بارچە مۇسۇلمانلارنىڭ بىرلىككە كېلىشى بىلەن، ئىتتىپاق قىلىشى بىلەن نېمە؟ يەتتىدۇر. يەتتە ئايەتلىكى مۇتتەپەقۇن ئەلەيھى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. قراء المدينة والبصرة والشام وفقهاؤها على أن التسمية ليست بآية، آية من الفائدة. من الفاتحة. ولا من غيرها من السور. أيوة. وإنما كتبت، وإنما كتبت للفضل والتبرك للابتداء بها، وهو مذهب أبي حنيفة ومن تابعه رحمه الله. رحمهم الله. رحمهم الله. خوش. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. ئىككى خىل قىرائەت، ھە؟ ئەگەر بىسمىللانى ئەلھەمدۇدىن دېسەك، ئاندىن ئۇ چاغدا بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ ئۇلاپ ئوقۇش جائىز بولىدۇ. ئەگەر بىسمىللانى ئەلھەمدۇدىن ئەمەس، فاسىل ئۈچۈن كەلگەن دېسەك، ئۇ چاغدا ۋەقىپ ۋاجىپ بولىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ ئوقۇش كېرەك ئۇ چاغدا. شۇڭا مۇشۇ يەردە ئىبارىنى يېزىپ قويدى ئىككى خىل. خوش، ئەمدى قۇررائۇل مەدىنە ۋەل بەسرە ۋەششام. ئەمدى بىسمىللاھىررەھمانىررەھىمنىڭ مەنىسى بولسا نېمە؟ يەنى ناھايىتى، ئەر-رەھمان دېگەن ناھايىتى مەرھەمەتلىك، ئەر-رەھىم دېگەن ناھايىتى رەھىملىك ئاللاھنىڭ ئىسمى بىلەنلا، ئىسمى بىلەنلا، ئىسمى بىلەنغىنا باشلاي ئوقۇيمەن، باشلايمەن دېمەكچى ئەمدى. تەپسىر بولسا تەپسىر قىلىمەن دېگەن بولىدۇ. ئەگەر تاماق يېمەكچى بولسا تاماق يەيمەن. ئەگەر يولغا چىقماقچى بولسا يولغا چىقىمەن. ئۇخلىماقچى بولسا ئۇخلايمەن. شۇ قىلماقچى بولغان ئىشقا قاراپ بولىدۇ. ئەمدى ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېگەن، يەنى ھەر بىر ھەمدۇ، ئەلھەمدۇدىكى ئەلىف، ئەلىف لام ئىستىغراقى. ھەر بىر ھەمدۇ، سانا، مەدھىيە ۋە شۈكۈر، مەن ئۆتكەن دېگەندەك. مەدھىيە ۋە شۈكۈر، مەدھ ۋە شۈكۈر. قىرغىزچە نېمە دەپ دېسە، شۇ بويىچە دېسەڭلار بولىدۇ. مەدھ ۋە شۈكۈر مەنىسىنى. ئۇيغۇرچىدا مەدھىيە ۋە شۈكۈر دەيمىز ئەمدى. شۈكۈر، تەشەككۈر، شۈكۈر. ئالەملەرنىڭ، ئالەمىن دېگەن ئالەملەرنىڭ رەببى، يەنى پەرۋەردىگارى. رەب دېگەن نېمە؟ ئۇيغۇرچىسى پەرۋەردىگار دېگەن بولىدۇ. پەرۋەردىگارى لىللا دېگەن بىر ئاللاھقا خاستۇر. ئەمدى ئەلىف لامنى چەشمىلىنىش دېگەن كىتابتا كېلىدۇ. ھە؟ ئەلىف لام ئىستىغراقىي جىنسى ھە، كېلىدۇ، كېلىدۇ، ھەممىسى كېلىدۇ. مۇشۇ كىتابتا كېلىدۇ. مۇشۇ كىتاب، بۇ ھەممە تەپسىردە كېلىدۇ، بۇ كىتابتا ھەم كېلىدۇ. باشقا نېمىدىكى، بالاغەت كىتابىدا كېلىدۇ، بالاغەت كىتابىدا. قۇررائۇل مەدىنەتى ۋەل بەسرەتى ۋەششام. ئەمدى 10 خىل قىرائەت بار، 10 خىل. يەنە بىر مەشھۇرى، بۇنىڭ ئىچىدىن مەشھۇرى نېمە؟ يەتتە خىل قىرائەت. ئەمدى بۇنى مەدىنىلىك قارىلار ئوقۇيدۇ. بەسرىلىك، بەسرە دېگەن ئىراقنىڭ بىر شەھىرى. بەسرىلىك قارىلار ئوقۇيدۇ. شاملىق قارى، شام دېگەن ھازىرقى سۈرىيە. شاملىق قارىلار ئوقۇيدۇ. ئۇنىڭ كەينىدىن كۇفەلىك قارىلار ئوقۇيدۇ، مەككىلىك قارىلار. بەش ئورۇندا قارى بار چاغدا. شۇ يەردە مەشھۇر قارىلار بار. ئاشۇنداق يەتتە خىل قىرائەتنى يەتتە قارى، ئەڭ مەشھۇر قارى، يەتتە خىل قارى، يەتتە ئىمامدىن رىۋايەت قىلىنغان. بىزنىڭ ھازىر ئوقۇۋاتقىنىمىز ھەفس ئەن ئاسىم. ھەفس ئەن ئاسىم. ئەن ئاسىم، يەنى شۇ بىزنىڭكى ئوقۇۋاتقان قىرائىتىمىز، شۇنىڭدىن بولىدۇ. ئۇنىڭ كېيىن تەپسىلىي كېيىن دەپ بېرىمەن سىلەرگە. ھازىر ھەممىنى دەپ بولمايدۇ. ئەمدى مەدىنىنىڭ قارىلىرى، بەسرىنىڭ قارىلىرى، شامنىڭ قارىلىرى ۋە فۇقاھائۇھا ۋە شۇ يەرلەرنىڭ فۇقاھا، قارى، قۇررا باشقا، فۇقاھا باشقا. فۇقاھا دېگەن فىقىھ ئالىملىرى. قۇررا دېگەن، يەنى قۇرئان كەرىمنى تەجۋىد بىلەن قىرائەتلەر ئوقۇيدىغان، يەتتە قىرائەتكە، نېمە، ئالىم بولغان قارىلار. بەزىدە ئۆزى پەقىھ بولىدۇ، پەقىھ بولىدۇ ۋە قارى بولىدۇ. بەزىدە پەقىھ بولىدۇ، قارى بولمايدۇ. لېكىن مانا بۇ ئىككىسى بىرلىككە كەلگەن رىۋايەت ئەمدى. قىرائەت نېمە؟ على أن التسمية. ئۇلار ھەممىسى شۇنىڭغا بىرلىككە كەلدىكى، التسمية، تەسمىيە نېمە؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ليست بآية من الفاتحة. سۈرەتۇل پاتىھەدىن بىر ئايەت ئەمەس. ولا من غيرها من السور. سۈرە پاتىھەدىن باشقا سۈرىلەردىنمۇ بىر ئايەت ئەمەس. لېكىن بۇ ئايەت ئەمەسمۇ دېسە، ياق، ئايەت. كامىل بىر ئايەت ئەمەس. ئايەتنىڭ يېرىمى. إنه، سۈرەتۇن نەملدىكى إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم دېگەن ئايەتتىكى ئەشەدىن ئېلىنغان. دېمەك، بۇ بىر ئۆز ئالدىغا بىر ئايەت ئەمەس. دېمەك، بۇ بىر ئايەتنىڭ نېمە ئىكەن؟ بىر بۆلىكى، بىر قىسمى، بىر پارچىسى، بىر ئايەتنىڭ بىر پارچىسى. شۇ نامىداغى سۈرەتتىن بىر، ھە. ئايەتتىن بىر پارچىسى. ئەمدى شۇ بىر پارچىنى نېمىگە ئېلىنغان بۇ يەرگە دېسە، وإنما كتبت دەۋاتىدۇ. وإنما كتبت للفصل والتبرك للابتداء بها. بۇ بىسمىللانى شۇ يەردىن ئېلىنىپ، نېمە ئۈچۈن ماۋۇ قۇرئانغا يېزىلدى يەرگە دېسە، للفصل دېگەن گەپ، ھەر بىر سۈرىنىڭ، سۈرەتۇل پاتىھە بىلەن سۈرەتۇل بەقەرەنى ئايرىش ئۈچۈن، مەسىلەن. سۈرە پاتىھە بىر سۈرە، بەقەرە بىر سۈرە دەپ ئىككىسىنى ئايرىش ئۈچۈن، پاسىل. پاسىل ئۈچۈن. ۋە تەبەررۇك دېگەن ئاللانىڭ نامىنى تىلغا ئېلىپ باشلاپ تەبەررۇك بىلىش ئۈچۈن. للابتداء بها دېگەن ئاللانىڭكى ھەر قانداق باشلىماقچى بولغان قۇرئاننى ئاللانىڭ نامىنى تىلغا ئېلىپ باشلاشنى تەبەررۇك بىلىش ئۈچۈن، بۇ ئىككى خىل سەۋەبتىن بىسمىللا ئەر-راھمانىر راھىم نېمىگە، ھەر بىر سۈرىنىڭ بېشىغا قويۇلغان. لېكىن ئۇ سۈرىنىڭ ئۆزىنىڭ مەزمۇنىدىن بىر ئايەت ئەمەس. دەيدۇ، نېمە، مەدىنىنىڭ قارىلىرى، بەسرە، شامنىڭ قارىلىرى ۋە پەقىھ، پۇقاھا ئالىملىرى. وهو مذهب أبي حنيفة رحمه الله ومن تابعه رحمهم الله جميعا. ئاشۇ، مۇشۇ كۆز قاراشنىڭ ئۆزى ئىمام ئەزەم نۇئمان ئىبن سابىت، كۇفى سۇفى ئىمام ئەزەمنىڭكى نېمىسى؟ مەزھىپىدۇر ۋە ئىمام ئەزەمگە ئەگەشكەن ھەنەپىي مەزھىپىدىكى ئۆلىمالارنىڭ بىردەك بىر ئىتتىپاق نېمىدۇر؟ كۆز قارىشى، مەزھىپىدۇر. مەزھىپىدۇر. ولذا. ولذا لا يجهر بها عندهم. ولذا لا يجهر بها عندهم. شۇ سەۋەبتىن، ولذا دېگەن، شۇ سەۋەبتىن، سۈرەتۇل فاتىھەنى ئۇلارنىڭكى يۇقىرىقى تىلغا ئېلىنغان بەسرىلىك، شاملىق، مەدىنىلىك پۇقاھا، قارىلار ۋە ھەنەفىي مەزھىپىدىكى ئۆلىمالارنىڭكى مەزھەپلىرىدە ناماز ئوقۇغاندا بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ بىسمىللا ئۈنلۈك ئوقۇلمايدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ ئەلھەمدۇ بىلەن باشلىنىدۇ. بىسمىللا ئىچىدە مەخپىي سىر ئوقۇلىدۇ. نېمىچۇ؟ سۈرە پاتىھە، ئەلھەمدۇ ئۈنلۈك ئوقۇلىدۇ. نېمە ئۈچۈن؟ سۈرە ئەلھەمدۇدىن بىر سۈرە بولمىغان ئۈچۈن. بىر ئايەت بولمىغان ئۈچۈن. ففي الصلاة. خوش. وقراء مكة والكوفة على أنها آية من الفاتحة ومن كل سورة. ئەمدى مەككىنىڭ ۋە كۇفەنىڭ قارىلىرى بولسا، مەككىنىڭ قارىلىرى ۋە كۇفە دېگەن، كۇفە دېگەن ئىراقنىڭ بىر شەھىرى. ئىراقتا ئىككى شەھەر بار. بۇنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ نېمە قىلغان، قۇرغان، بەرپا قىلغان شەھەر. بىرى بەسرا، يەنە بىرى كۇفە. بۇسرا باشقا، بۇسرا. بۇسرا دېگەن بۇ شامدا. بۇسرا شامدا، بەسرا ۋەل كۇفە نېمە؟ ئىراقتا. ئىراقتا ئىككى شەھەر. يەنى يېڭىدىن شەھەر بولغان شەھەر. ئاۋۋال يوق. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خىلاپىتىدە شۇ يەردە پەتھى بولغاندا، يېڭىدىن بەرپا قىلىنغان شەھەر. كۇبا باشقا، كۇفا باشقا ئىكەن-دە. كۇفا باشقا، بەسرا باشقا. كۇبا. كۇبا ئىچىدە. ھە، يا، قۇبا. ئۇ كۇبا، كۇبا دېگەن قۇبا. ئەرەبچىدە قۇبا. قۇبا. كۇبا ئەمەس، يەنى قۇبا. بۇ مەدىنەتۇل مۇنەۋۋەرەگە كىرىشتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ دەسلەپتە چۈشكەن، ئەڭ ئاۋۋال سېلىنغان، ئەڭ ئاۋۋال سېلىنغان مەسچىت. لمسجد أسس على التقوى دېگەن، يەنى ئەڭ دەسلەپتە سېلىنغان مەسچىت. ئەمدى مەككىنىڭ قارىلىرى، كۇفەنىڭ قارىلىرى على أن دېگەن شۇ، شۇنىڭغا بىرلىككە كەلدىكى دېمەكچى، اتفق دېمەكچى، اتفق على دېمەكچى. يەنى ياكى ذهب على دېمەكچى، ياكى ذهب على ياكى اتفق على. يەنى شۇنىڭغا بىرلىككە كەلدىكى، سۈرە فاتىھە، نېمە، بىسمىللا. ئەت-تەسمىيە دېمەكچى. ئەت-تەسمىيەتە، شۇڭا ھا نېمە؟ مۇئەننەس كەلتۈردى دامىرىنى. نېمە ئۈچۈن؟ ئەت-تەسمىيەتە دېمەكچى. بىسمىللاھىررەھمانىررەھىم. سۈرەتۇل فاتىھەدىن بىر ئايەتتۇر. ومن كل سورة. ھەر بىر سۈرىدىن بىر ئايەت. سۈرە فاتىھەدىن بىر ئايەت ۋە ھەر بىر سۈرىدىن بىر ئايەت. وعليه الشافعي. وعليه الشافعي وأصحابه رحمهم الله. ئەمدى، ولذا يجهر بها في الصلاة. بۇ مەزھەپ، يەنى بۇ كۆز قاراشقا كىم باردى؟ وذهب عليه دېمەكچى. ذهب عليه. بۇ كۆز قاراشقا ئىمام شافىئى رەھىمەھۇللا ۋە ئۇنىڭ ئەسھابلىرى رەھىمەھۇمۇللالار مۇشۇ كۆز قاراشقا باردى. ولذا دېگەن شۇ سەۋەبتىن يجهرون بها في الصلاة. بىسمىللاھىررەھمانىررەھىمنى بۇلار نامازدا ئۈنلۈك ئوقۇيدۇ. مۇنداق ئوقۇيدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ. ياكى بەزىلىرى بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ ئوقۇيدۇ. ئەمما نېمە ئۈچۈن دېسە، شافىئى مەزھىپىدىكىلەر ئىككىگە بۆلۈنگەن. لېكىن ئەڭ كۈچلۈك كۆز قاراش بىسمىللاھىررەھمانىررەھىم مۇستەقىل بىر ئايەت، ئەلھەمدۇ مۇستەقىل بىر ئايەت. ئەمما قالغان ئايەتلەردىنچۇ دېسە، قالغان ئايەتلەردىن بەشلىك ئايەت بىلەن بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەلىف لام مىم. ئىككىسى بىر ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەلىف لام مىم بىر ئايەت دەيدۇ. لېكىن ئۆز ئالدىغا بىر ئايەت دېمەيدۇ. شۇڭا ئۇنىڭغا سان، رەقەم، بىر بىسمىللاغا باشقا ئايەتلەردە بىر دېگەن سان قويۇلمايدۇ. نېمىگە؟ يەنى شۇ باشلانغان سۈرە بىلەن نېمە؟ بىر. بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەممە يەتەسائەلۇن. بىر ئايەت دېمەكچى. ئەمما شافىئى مەزھىپىدە. ئەمما بىسمىللا، سۈرە پاتىھەدىكى بىسمىللا بىرىنچى ئايەت. مۇستەقىل بىرىنچى ئايەت. لېكىن بىزنىڭ مەزھىپىمىزدىچۇ؟ بىسمىللاھىررەھمانىررەھىم مۇستەقىل بىر ئايەت ئەمەس. قۇرئانى كەرىم نېمە؟ بۇ سۈرە پاتىھەدىن بىر ئايەت ئەمەس. ئاندا بولغاندىچۇ، ئاندادا سۈرە پاتىھە يەتتە ئايەت دېدۇق، بىلئىتتىپاق. نېمە بولاپ بۇ بىسمىللا ئايەت بولمىسا، ئالتە بولاپ قالدى ئايەت دېگەن گەپ چىقىدۇ. ئەمما ئۇنداق دېسە، بىزنىڭكى ھەنەپىي مەزھىپىدە ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن بىرىنچى ئايەت. ئەررەھمانىررەھىم ئىككىنچى ئايەت. مالىكى يەۋمىددىن ئۈچىنچى ئايەت. ئىيياكە نەئبۇدۇ ۋە ئىيياكە نەستەئىن تۆتىنچى ئايەت. ئىھدىنەس سىراتەل مۇستەقىم بەشىنچى ئايەت. سىراتەللەزىنە ئەنئەمتە ئەلەيھىم ئالتىنچى ئايەت. سىراتەللەزىنە ئەنئەمتە ئەلەيھىم ئالتىنچى ئايەت. غەيرىل مەغدۇبى ئەلەيھىم ۋەلەدداللىن يەتتىنچى ئايەت. سىراتەللەزىنە ئەنئەمتە ئەلەيھىم دەپ بىر بەلگە قويۇپ قالدۇق. شۇ بەلگە نېمە؟ ھەنەپىي مەزھىپىدە مانا مۇشۇ يەردە بىر ئايەت. شۇڭا ئەنئەمتە ئەلەيھىم دەپ توختايمىز. چۈشەندىڭلارمۇ؟ لېكىن شافىئىي مەزھىپىدىچۇ بىسمىللاھىررەھمانىررەھىم بىرىنچى ئايەت. ئاۋۇ سىراتەللەزىنە ئەنئەمتە ئەلەيھىم غەيرىل مەغدۇبى ئەلەيھىم ۋەلەدداللىن كامىل بىر ئايەت. شۇڭا ئۇلار توختىماي ئوقۇيدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ھە، بىز توختاپ ئوقۇيدىكەنمىز. ھە، بىز توختاپ ئوقۇيمىز. ھە، شۇڭا ئۈنلۈك ئوقۇيدۇ. وقالوا. خوش. ئەمدى ھازىر بىزگە شافىئىيلارنىڭكى دەلىللىرىنى سۆزلەپ بېرىدۇ. شافىئىي بىزنىڭ دەلىلىمىز ماۋۇ دەپ مۇنداق دېدى، بىزنىڭ دەلىلىمىز ماۋۇ دەپ جاۋاب بېرىپ كېتىدۇ. جاۋاب بېرىپ كېتىدۇ. وقالوا قد أثبتها السلف في المصحف مع الأمر بتجريد القرآن عما ليس منه. يەنى، قد، ئىمام شافىئىي رەھىمەھۇللاھدىكى مەزھىپىدىكىلەر ئالىملار دېدىكى، ئۇلار مۇنداق دېدى. قد أثبتها السلف في المصحف مع الأمر بتجريد القرآن عما ليس منه. ئەمدى، سەلەف سالىھلار قۇرئان، بىسمىللاھىررەھمانىررەھىمنى مۇسھەف دېگەن قۇرئاندا دېمەكچى، ھە؟ قۇرئان يېزىلغان كىتابنى مۇسھەف دەيدۇ. قۇرئان يېزىلغان كىتاب نېمە ئىسمى؟ مۇسھەف. يەنى مۇسھەفتە، مع الأمر بتجريد القرآن. قۇرئانى كەرىمنى مۇسھەفتىن بولمىغان، يەنى قۇرئانى كەرىمدىن بولمىغان، ئايەتتىن بولمىغان نەرسىلەردىن نېمە قىلىش؟ تەجرىد قىلىش دېگەن گەپ، يالىڭاچلاپ چىقىرىۋېتىش. قۇرئانى كەرىمدىن بولمىغان سۈرە، ئايەتلەرنى ھەممىنى قۇرئانى كەرىمدىن چىقىرىپ تاشلاش دېگەنگە بۇيرۇغان. كىم؟ ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ، زەيد ئىبن سابىت قاتارلىق بىر مۇنچە، ئابدۇللا ئىبن مەسئۇد، ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ قاتارلىق بىر مۇنچە ساھابىلارنى، قارىلارنى نېمە قىلىشقا، جەڭدە قارىلار كۆپ ئۆلۈپ كەتكەندىكىن، نېمە قىلىپ، قۇرئانى كەرىمنى توپلاشقا بۇيرۇغان. قۇرئانى كەرىمنى توپلاشقا بۇيرۇپ، قۇرئانى كەرىمنى بۇ توپلاپ، توپلاپ يىغىپ بىر يەرگە. يىغىپ، ئاڭا نېمە، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ بارلىق باشقا ھەر خىل قىرائەتلەرنى ھەممىنى نېمە قىلىۋېتىپ، كۆيدۈرۈپ تاشلاشقا بۇيرۇپ، بىر ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ جەم دېگەن بىرنى بىر يەرگە كەلگەن، شۇنى قالدۇرۇشقا بۇيرۇغان. ۋە شۇ چاغدا بۇيرۇغىنى قۇرئانى كەرىمدىن بولمىغان ھەر قانداق ئايەتنى تەپسىر، شاز، تەپسىر، ھەممىنى قۇرئانى كەرىمگە كىرگۈزمەسلىك، چىقىرىۋېتىش. قۇرئانى كەرىم ئىچىدە پەقەتلا قۇرئانى كەرىمنىڭ ئايىتىلام، ئايىتىنى نەسلام قىلىش دېگەن قائىدە بويىچە ئېلىپ قىلىنغان. شۇنداق بۇيرۇلغان چاغدىمۇ، يەنى بىسمىللانى بۇ تەكرار، تەكرار ھەر بىر ئايەتنىڭ بېشىغا يازغىنى، دېمەك، بۇ ھەر بىر ئايەتتىن بىر ئايەت ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ، دەيدۇ نېمە؟ ئىمام شافىئىي رەھىمەھۇللا ئۇنىڭغا ئېرىشكەن شۇ كۆز قاراشتىكىلەر. خوش. وعن ابن عباس رضي الله عنهما: من تركها فقد ترك 114 آية من كتاب الله. يەنى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن شۇنداق رىۋايەت قىلىنغانكى، من تركها، يەنى من ترك التسمية. بىسمىللاھىررەھمانىررەھىمنى كىم ئوقۇماي قاپ قويۇپ، قويۇپ، قويۇپ تەرك قىلسا، فقد ترك 114 آية من كتاب الله. ئاللانىڭ كىتابىدىن 114 ئايەتنى قويۇپ قويغان بولىدۇ. يەنى ئايەتنى دېگەن بىر ئايەت سۈرە مەنىسىدە. ما ئايەت نېمە؟ سۈرە مەنىسىدە. يەنى قۇرئان كەرىمدىكى 114 سۈرىنى ھەممىنى تەرك قىلغان بولىدۇ. بىسمىللانى ئوقۇماي قويغان ئادەم بۇنى نېمە، يەنى سۈرىسى ھېساب ئەمەس. ئوقۇمىغان بولىدۇ. ئوقۇمىدى. شافىئىنىڭ دەلىللىرى ئىكەن. يەنى بۇ ئىمام شافىئىنىڭ دەلىلى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى مۇشۇ قەۋلىنى كەلتۈرىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ تۇرجۇمانىل قۇرئان، قۇرئاننىڭ تەرجىمانى. ئاجايىپ، تەپسىر جەھەتتە ئاجايىپ كاتتا ئالىم زات. خوش. ولنا حديث أبي هريرة رضي الله عنه قال: سمعت النبي عليه السلام يقول: قال الله تعالى: قسمت الصلاة أي الفاتحة بيني وبين عبدي نصفين ولعبدي ما سأل. خوش. ئەمدى ولنا، بىزنىڭ دەلىلىمىز بولسا، خوش. بىزنىڭ دەلىلىمىز، يەنى دېمەك، ما كىتابنىڭ ياخشى ئىشى، دەلىلىمۇ سۆزلەپ قويىدۇ، ھە، دەلىلنى. قارشى تەرەپنىڭ دەلىلىنىمۇ سۆزلەيدۇ، بىزنىڭ دەلىلىمىزنىمۇ سۆزلەيدۇ. ئاندىن شۇمۇ دەلىلنى ياخشى ئۆگىنىش كېرەك. ولنا، بىزنىڭ دەلىلىمىز حديث أبي هريرة. بىزنىڭ دەلىلىمىز بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ھەدىسى. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام بۇخارىيدىن رىۋايەت قىلىنغان ھەدىس. بۇ ئاجايىپ سەھىھ ھەدىس. ئالدىنقى ھەدىس مەۋقۇف. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇغا توختاپ قالغان. لېكىن ما ھەدىسچۇ؟ سەھىھ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلىشىدىغان سەھىھ ھەدىس، ھە؟ دېمەك، مانا ئىككىنىڭ پەرقى بار. ئىككى ھەدىستە پەرق بار. ئەۋۋەل ما پەرقنى بىلىش كېرەك. ولنا، بىزنىڭ دەلىلىمىز ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدۇر. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ بىلىسىلەر. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ كېيىن مۇسۇلمان بولغانلاردىن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئەڭ كۆپ ھەدىس رىۋايەت قىلغان. نېمە ئۈچۈن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابى سۇففە دېگەن كىشىلەرنىڭ قاتارىغا كىرىۋالغان ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ. باشقا ساھابىلەر تىجارەت ئۈچۈن، زىرائەت ئۈچۈن كەتسە، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ شۇ ئەسھابى سۇففىدە، شۇ سۇففىدە ئولتۇرۇپ، مەدىنەدىكى سۇففەدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچ قالسىما، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چاپلىشىۋەردۇق. شۇنىڭ ئۈچۈن بىر قېتىم ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ دېگەن، مەن، يا رەسۇلاللا، بەك جىق ھەدىسنى ئاڭلايمەن، ئۇنتۇپ قالىمەن دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ھەدىس سۆزلىگەندە، كىيىمىڭنى سېلىپ، رىدانى سېلىپ ئولتۇر. ھەدىسىم تۈگىگەندە رىدانى ياغىپ، چوڭ كەي، ئۇنتۇپ قالمايسەن دېگەن. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق قىلدىم، بۇندىن كېيىن ھەدىسنى ئۇنتۇپ قالمىدىم دەيدۇ. ئەڭ كۆپ ھەدىس رىۋايەت قىلغان راۋى، مۇھەددىس ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى لەقىمى، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى لەقىمى نېمە بولاپ، ئەبى ھۇرەيرە بولاپ قالغان دېسە، بۇنىڭ ئەسلى ئىسمى ئابدۇرراھمان ئىبنى سەخر دەۋسى. ئابدۇرراھمان ئىبنى سەخر ئەد-دەۋسى، ئۆزى يەمەنلىك. يەمەنى. ئۆزى يەمەنلىك. ئەمدى بۇ نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا ھىرە مۈشۈك دەپ، مۈشۈكنىڭ دادىسى دەپ ئىسىم قويۇپ قويغان دېسە، داۋاملىق مۈشۈك كۆتۈرۈپ يۈرىدىكەن، مۈشۈك كۆتۈرۈپ. نەگە بارسا مۈشۈك كۆتۈرۈپ، مۈشۈك قۇچاقلاپ ماڭىدىكەن. يەنە بىرگە، يەنە بىر رىۋايەتتە بىر يەردە ئولتۇرسا، مۇنداق پېشىدە مۈشۈك ئۇخلاپ قاپتىكەن. شۇنى ئويغىتىۋاتماي، شۇنى قاراپ ئولتۇرۇپتىكەن، ئۇخلاپ قاپتىكەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق ئەبۇ ھۇرەيرە دەپ يەنە ھەۋەسلىنىپ، تەئەججۇپ قىلىپ، ياخشى كۆرۈپ، يەنە بۇ ھايۋانغا مېھىر مۇھەببەت قىلىدىكەن، ياخشى كۆرىدىكەن، رەھىملىك دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىستە، «ارحموا من في الأرض يرحمكم من في السماء.» سىلەر زېمىندىكى مەخلۇقاتلارغا رەھىم قىلىڭلار، ئاسماندىكى زات سىلەرگە رەھىم قىلىدۇ دېگەن ھەدىس بويىچە. شۇنىڭ بىلەن رەھىمدىللىك قىلغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى كۆرۈپ، ئەبۇ ھۇرەيرە دەپ كۇنيەت قىلىپ قويغان، كۇنيەت. لەقەب سۈپەتلىك كۇنيەت بۇ. خوش. ئەمدى نېمە دەۋاتىدۇ دېسە، نەگە كەلدۇق بىز يەنە؟ ئەمدى بۇ ھەدىسنى رىۋايەت قىلىۋاتىدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىدىم. قال الله تعالى، ئاللا تائالا مۇنداق دېدى. دېمەك، ما ھەدىس، بىرىنچى ئىمام بۇخارىنىڭ ھەدىسى، سەھىھ. يەنە بىرى ھەدىس قۇدسىي. ھەدىس قۇدسىي، ھەدىس نەبەۋىدىن بىر دەرىجە ئۈستۈن تۇرىدۇ. قۇرئاندىن بىر دەرىجە تۆۋەن، ھەدىس نەبەۋىدىن بىر دەرىجە يۇقىرى تۇرىدۇ. يەنى ھەدىس قۇدسىي بىلەن قۇرئاننىڭ پەرقى، قۇرئان لەفزەن ۋە مەنەن نېمە بولغان؟ ئاللا تائالادىن نازىل بولغان. لەفزەن ۋە مەنەن. ھەدىس قۇدسىيچۇ؟ مەنەن. لەفز پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، مەنا نېمە، كىمدىن؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەستىن. ھەدىس قۇدسىي لەفز ۋە مەنەن چۈشكەنمۇ؟ يەنى مەنەن. لەفزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، مەنىسى، نېمە، ئەمما باشقا پەرقلەر ھەم بار. ئۇ پەرقلەر ئىنشائاللا ئۇلۇمۇل قۇرئان دېگەن كىتابتا چىقىدۇ. قسمت الصلاة، مەن يەنى، قسمت الصلاة الفاتحة، يەنى أي الفاتحة دېگەن. يەنى سۈرە پاتىھەنى دېمەكچى. مەن نامازنى دېگىنى، يەنى سۈرە پاتىھەنى دېمەكچى. مەن دەپ بەردىمغۇ، بۇ يەردىكى مەجاز. نېمە؟ مەجاز، علاقته حال والمحل. 28، 20 نەچچە ئالاقە بار مەجازدا. سەبەب، مۇسەببەب، لازىم، مەلزۇم، مۇجاۋەرە، مەجاز مۇجاۋەرە، ئەل-ھال، مەھەل دەپ 20 نەچچە ئالاقە بار. ئالدىرىماي چىقىدۇ، شۇنى نېمە قىلىمىز. شۇ ئالاقىدىن بىرى نېمە؟ ھال ۋەل مەھەل. سالات مەھەل، ناماز، نېمە؟ سالات مەھەل، ئەل-فاتىھە ھال. دېمەك، بۇ يەردە ھالنى مەھەل بىلەن ئاتاش دېگەن بابتۇر. ئەس-سالا، چۈنكى سۈرە پاتىھە نامازدا ئوقۇلغانلىقى ئۈچۈن. مەن يەنى نامازنى نېمە دەپ مەنە ئېيتىمىز؟ يەنى نامازنى دېگەنى نامازدا ئوقۇلىدىغان، نامازدا ئوقۇلىدىغان سۈرە پاتىھەنى دەپ مەنە ئېيتىمىز. سۈرە پاتىھەنى ئەمەس، يەنى نامازدا ئوقۇلىدىغان سۈرەتۇل فاتىھەنى دېمەكچى. مەن نامازدا ئوقۇدۇم، مەنە ئېيتقاندا مەنە ئېيتىمىز. نامازدا ئوقۇلىدىغان سۈرە پاتىھەنى مەن بىلەن بەندەمنىڭ ئارىسىدا نىسفەين، ئىككى يېرىمغا بۆلدۈم، ئىككى بۆلەككە بۆلدۈم. ولعبدي ما سأل. بەندەم ئۈچۈن سورىغان تىلىكىنى بېرىمەن. فإذا قال العبد. فإذا قال العبد الحمد لله رب العالمين، قال الله تعالى حمدني عبدي. خوش، فإذا قال العبد. قاچانكى بەندە ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېسە، ئاللا تائالا حمدني عبدي. بەندەم ماڭا ھەمدە ئېيتتى دەيدۇ. وإذا قال الرحمن الرحيم، قال الله تعالى أثنى على عبدي. أثنى علي عبدي. أثنى علي عبدي. ھە، قاچانكى بەندە ئەر-رەھمانىر رەھىم دېسە، ئاللا تائالا بەندەم ماڭا سانا ئېيتتى دەيدۇ. وإذا قال مالك يوم الدين، قال مجدني عبدي. ۋە قاچانكى بەندە مالىكى يەۋمىددىن دېسە، ئاللا تائالا بەندەم مېنى ئۇلۇغلىدى دەيدۇ. وإذا قال إياك نعبد وإياك نستعين، قال هذا بيني وبين عبدي ولعبدي ما سأل. قاچانكى بەندە إياك نعبد وإياك نستعين دېسە، ئاللا تائالا بۇ مېنىڭ ۋە بەندەمنىڭ ئارىسىدىكى نەرسە مانا مۇشۇ. بەندەمنىڭ ماڭىلا ئىبادەت قىلىشى، مەندىنلا ياردەم تىلىشى، بەندەم بىلەن مېنىڭ ئارامدىكى بولغان ئەقىد، ئەقىد مۇشۇ. بەندەم بىلەن مېنىڭ ئارامدىكى بولغان ئەقىد، كېلىشىم مۇشۇ. بەندەم قاچان مۇشۇ كېلىشىمگە مەندىن ماڭىلا ئىبادەت قىلسا، بىر نەرسە مەدەت ئىستىئانەتنى مەندىنلا تىلىسە، بەندەمگە سورىغىنىنى بېرىمەن. ئەگەر بەندەم ماڭا ئىبادەت قىلماي باشقىغا ئىبادەت قىلسا، مەدەت ئىستىئانەتنى مەندىن سورىماي بۆلەك مەخلۇقتىن تىلىسە، بەندەمگە سورىغىنىنى بەرمەيمەن دەۋاتىدۇ. فإذا قال. فإذا قال اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين، قال هذا لعبدي ولعبدي. هذا لعبدي، هذا لعبدي. هذا لعبدي ولعبدي ما سأل. ما سأل. يەنى، بەندە قاچانكى اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين دېسە، چۈنكى ماۋۇ ئىككى ئايەت، بەزىدە بىر ئايەت، ئۈچ ئايەت، بۇ ھەممىسى نېمە؟ ئاللا تائالادىن تىلەيدىغان دۇئا، بىزنىڭكى دۇئا ئەمدى بۇ. مۇشۇ دېسە، ئاللا تائالا دەيدۇكى، هذا لعبدي، ما بەندەمنىڭ، ما بەندەمنىڭ ھەققى. يەنى بەندەم تىلەۋاتىدۇ مەندىن بۇنى. ما دۇئانى بەندەم مەندىن تىلەۋاتىدۇ. بۇ بەندەمنىڭ. ولعبدي ما سأل. بەندەمگە سورىغىنىنى بېرىمەن. بەندەم نېمىنى سورىغان بولسا، شۇنى بېرىمەن دەۋاتىدۇ. دېمەك، خوش، مەددىدەن. فالابتداء بقوله الحمد لله دليل على أن التسمية ليست من الفاتحة. ئەمدى بۇ ھەدىسنى كەلتۈرۈپ، بۇ ھەدىستىكى ما دەلىلنى نېمە قىلىۋاتىدۇ؟ سەۋەب، ئىللەتنى بايان قىلىۋاتىدۇ. چۈنكى ئەمدى نېمە ئۈچۈن كەلتۈردۇك بۇنى ھەدىسنى دېسە، بىز بەشتىكى ئىللەت نېمە بولغان؟ سۈرە فاتىھە، بىسمىللا سۈرە فاتىھەدىن دېدى شاپىئىيلار. ئاۋۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ھەدىسىنى كەلتۈردى. مۇسەننىف ما ھەدىسنى كەلتۈرۈپ، بۇ بىزنىڭ دەلىلىمىز دەپ كەلتۈردى. بىزگە قانداق، يەنى ۋەجھۇد دالالە. ۋەجھۇد دالالە دەيمىز ئەمدى. قانداق دەلىل بولىدۇ؟ قانداق دالالەت قىلىدۇ بىز دېگەن مەنىگە؟ يەنى سۈرەتۇل فاتىھەنىڭ، نېمە، بىسمىللاھىررەھمانىررەھىمنىڭ سۈرەتۇل فاتىھەدىن ئەمەس ئىكەنلىكىگە قانداق دالالەت قىلىدۇ؟ كيف يدل على هذا؟ دېسە، بۇنىڭغا جاۋاب دەۋاتىدۇ. بۇ مۇنداق دالالەت قىلىدۇ دەۋاتىدۇ. فالابتداء بقوله. يەنى مۇشەدىكى ھەدىستە ئەلھەمدۇلىللاھى دەپ باشلاش مۇشەدىكى ھەدىستە. ئاللا تائالا مۇنداق دېدى، بەندە ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېسە دەپ، ئەلھەمدۇ دېسە دەپ باشلاشنىڭ ئۆزى نېمىنى ئىشارە، ماذا يشير، ماذا يدل دېسە، دليل على أن التسمية ليست من الفاتحة. بىسمىللا پاتىھەدىن ئەمەس ئىكەنلىكىگە دەلىلدۇر. ئەگەر بىسمىللا پاتىھەدىن بولغان بولسىدى، ئاللا تائالا مۇ يەردە وإذا قال الحمد لله رب العالمين دېمەي، وإذا قال بسم الله الرحمن الرحيم يقول كذا دېگەن بولاتتى. ئانداق دېمىدى. ئەلھەمدۇ دېدى، دېمەك، بىسمىللا بۇ سۈرە پاتىھەدىن ئەمەس دېگەن گەپ چىقىدۇ. وإذا لم تكن من الفاتحة لا تكون من غيرها إجماعا. يەنى، وإذا لم تكن، ئەمدى بۇ بىسمىللا سۈرە پاتىھەدىن بىر ئايەت بولمىسا، سۈرە پاتىھەنىڭ غەيرىدىن ئىجما دېگەن ھەممەيلەن بىرلا كەلگەن ھالەتتە بولمايدۇ. بىتەرىقى ئەۋلا. ھەممەيلەن سۈرە پاتىھەنىڭ باشقا ئايەتتىن ئەمەس دېدى ھەممەيلەن. ئۇنىڭ بىرلىك. ئۇنداق گەپ يوق. سۈرە پاتىھەدىكى مەسىلە بولدىما، بىزنىڭ مەسىلە بولدى. خالاس. والحديث مذكور في صحاح المصابيح. في صحاح، سەھا ئىككى بار. سەھاھ، صحاح المصابيح. ئەمدى بۇ ھەدىس، يەنى والحديث، بۇ ھەدىس مذكور في صحاح المصابيح. مەسابىھ ئەس-سۇننە دەپ بىر كىتاب بار. مەسابىھ ئەس-سۇننە. ئىمام بەغەۋى، ئىمام بەغەۋى يازغان. شەيخۇل ئىسلام ئىمام بەغەۋى. ئەنە بۇ بەغەۋى نېمە دەيدۇ؟ بۇ مەسابىھ ئەس-سۇننە دەپ بىر كىتاب يازغان. بىرىنچى بابىغا بۇخارىينى، مۇسلىم، ئۇندىن كېيىن ئەبۇ داۋۇد، تىرمىزى، بېشىغا سەھىھ ھەدىسلارنى، ھەسەن ھەدىسلارنى، كېيىن زەئىف ھەدىسلارنى، شۇنداق ھەممىنى توپلاپ، بىر مەسابىھ ئەس-سۇننە دەپ ئىسىم قويۇپ بىر كىتاب يازغان. ئەمما بۇنىڭكى تەرتىپىنى، ئەمما مىشكاتۇل مەسابىھ، شەيخ تەبرىز، تەبرىزى نېمە قىلغان؟ باشقا يەتلىگەن. شۇ، بۇ ئىككى كىتاب ئەسلى، مىشكاتۇل مەسابىھنىڭ ئەسلىسى قايسى؟ مەسابىھ ئەس-سۇننە. مەسابىھ ئەس-سۇننە دېگەن كىتاب. ئۇ كىتاب تېخىمۇ تەرتىپلەپ، پەسىللىكى بىلەن بابلىغا، بىرىنچى پەسىلگە ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمنىڭكىنى، ئىككىنچى پەسىلگە ھەسەن ھەدىسلىرىنى، ئۈچىنچى پەسىلگە گاڭ، نېمە، ھېلىقى، زەئىف ھەدىسلىرىنى رەتلەپ چىققىنى كىم؟ مىشكاتۇل مەسابىھنىڭ مۇسەننىپى. ئاندىن ماۋۇ مەسابىھ سۇننەچۇ؟ ئەسل. ئەسلۇھۇ. چۈشەندىڭلارمۇ؟ بىز ئىككى ھالدا شۇ مەسابىھ سۇننەنى ئوقۇمايدۇ. قانى ئوقۇيدۇ؟ مىشكاتۇل مەسابىھنى ئوقۇيدۇ. نېمە ئۈچۈن؟ ئايفون 14 ياخشىمۇ، ئايفون 15مۇ؟ چۈنكى ئاۋۇ تەرتىپلەنگەن، تېخىمۇ ئاسان، قولايلىق. ئاۋۇ تەدرىس قىلىشقا بولىدۇ، يەنى دەرس ئۆگىتىشكە بولىدىغان ياخشى نۇسخا. ماۋۇ ئەسلىسى. دېمەك، ما مۇسەننىپنىڭ زامانىسىدا مەشھۇر بولغان خاسكەن مەسابىھ ئەس-سۇننە. مەسابىھ سۇننە رىۋايەت قىلىندى دېگىنى بۇ ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان. چۈنكى مەسابىھ سۇننىدە بىرىنچى بابقا نېمىنى ئەكېلىدۇ؟ ئىمام بۇخارىينىڭ ھەدىسىنى ئەكېلىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ يەنى مەسابىھ سۇننە دېگىنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلمىغانكەن دېگەن گەپ چىقمايدۇ. وما ذكروا لا يضرنا. ئەمدى ئۇلىنىڭكى يۇقىرىدا زىكىر قىلغان ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن، قۇرئانى كەرىمدىكى، ساھابىلار قۇرئانى كەرىمنىڭ ئايىتىدىن ئەمەس ئايەتلەرنى قۇرئانى كەرىمگە يېزىشقا بولمايدۇ دېگەن تەجرىدۇل قۇرئان نېمە؟ تەجرىدۇل مۇسھەف دېگەن ماۋۇ قائىدە، مانا، تەجرىدۇل قۇرئان ئەمما لەيسە مىنھۇ دېگەن قائىدە، بۇ ماۋۇ قائىدە بىزگە زەرەر، لا يەدۇررۇنا. بىزگە زەرەر يەتكۈزمەيدۇ، بىزگە زىيانلىق ئەمەس ئۇ. بىزنىڭ گېپىمىزگە قارىمۇ قارشى ئەمەس دەۋاتىدۇ. نېمىشقا؟ لأن التسمية آية من القرآن أنزلت، أنزلت. أنزلت للفصل بين السور عندنا. خوش، لأن، چۈنكى، التسمية، بىسمىللاھىررەھمانىررەھىم، قۇرئان كەرىمدىن بىر ئايەت. نېمە؟ أنزلت للفصل بين السور. سۈرىلەرنىڭ ئارىسىدا پاسىل بولۇش ئۈچۈن نازىل قىلىنغان. عندنا، بىزنىڭ كۆز قارىشىمىزدا. بىز شۇ بىسمىللانى ئايەت ئەمەس دېدۇقمۇ؟ ياق. بىز بىسمىللانى ئايەت ئەمەس دېمىدۇق. ئايەت. لېكىن پاسىل ئۈچۈن چۈشكەن. ئۆز يەنە نېمە ئۈچۈن ئەمەس؟ ئاندا سۈرە پاتىھەنىڭ بىر ئايىتى بولۇپ ئەمەس، پاسىل ئۈچۈن چۈشكەن. دېمەك، بىزنىڭ مەزھەپتە ئىككى خىل كۆز قاراش بار دېگەن گەپ. بىرى، سۈرە پاتىھە پەقەت پاسىل ئۈچۈن چۈشكەن ئايەت دېگەن گەپ. يەنە بىرى، سۈرەتۇن نەملنىڭ يارىمى دېگەن گەپ. دېمەك، مۇشۇ بويىچە بىزنىڭ مەزھەپتە ئىككى خىل ئىختىلاپ بار. جۇنۇپ بىسمىللا دېسە بولامدۇ، بولمامدۇ دېگەن. ئەگەر يېرىم ئايەت بولسا، بولىدۇ. ئەگەر پاسىل ئۈچۈن چۈشكەن مۇستەقىل ئايەت بولۇپ قالسىچۇ، بولمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ شۇ مەزھەپكە، شۇ كۆز قاراشقا قارىتا ئىككى نېمە، فۇرۇئدىن ئىككىسى شاخلىنىپ چىقىدۇ. ذكره فخر الإسلام في المبسوط. فەخرۇل ئىسلام بۇنى مەبسۇت دېگەن كىتابىدا نېمە قىلغان؟ يازغان دەيدۇ. وإنما يرد علينا. ئەمدى وإنما يرد علينا أن لو لم نجعلها آية من القرآن. بىز ئەگەر پاتىھە سۈرىسىنى، نېمە، بىسمىللانى قۇرئان كەرىمدە بۇ ئايەت ئەمەس بۇ، بۇ ئايەت ئەمەس دېگەن ۋاقتىمىزدا، شۇ چاغدا ئۇنىڭكى ئاۋۇ تەجرىدۇل قۇرئان ئەمما لەيسە مىنھۇ دېگەن ئاۋۇ دەلىل، ئاندىن شۇ ۋاقتىدا بىزگە نېمە كېلىدۇ؟ شۇ ۋاقتىدا بىزگە قارىمۇ قارشى كېلىدۇ. ئەمما ماۋۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ قەۋلى بولسا، بۇ مەۋقۇف. ماۋۇ سەھىھ ھەدىس، رەسۇلۇللانىڭكى ئۆزى ھەدىس قۇدسىي رىۋايەت قىلىنغان. ھەدىس مەۋقۇف بىلەن ھەدىس قۇدسىي قارىمۇ قارشى كېلىپ قالغان ۋاقتىدا، بىز سەھىھ ھەدىسنى، بۇخارىينىڭ ھەدىسىنى بولۇپمۇ ھەدىس قۇدسىينى نېمە قىلىمىز؟ ئۈستىگە قويىمىز. مەۋقۇف ھەدىسنى تەئۋىل قىلىمىز. تەئۋىل قىلىش مۇمكىن بولسا، تەئۋىل قىلىمىز. يەنى دېمەك، ئۇ چاغدا بىز نامازنىڭ سىرتىدا دەپ تەئۋىل قىلىمىز. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى دېمەكچى بولغىنى، ھەر قانداق ئادەم قۇرئان كەرىمنى ئوقۇغان نامازنىڭ سىرتىدا بىسمىللانى ئوقۇماي، بىسمىللانى قاتماي ئوقۇسا، نېمە، قۇرئان ئوقۇمىغان بولىدۇ دېگەن بولسا، بۇ بىر تەئۋىل، نامازنىڭ سىرتىدا دەپ. ياكى تېخى يەنە بىر تەئۋىل، بىسمىللانى قاتماي ئوقۇسا، نېمىدىن؟ ساۋابتىن مەھرۇم قالىدۇ. بىر مۇنچە ساۋابتىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن لەم يەبدە بى بىسمىللاھى، يەنى كۇللۇ ئەمرىن زى بالىن لەم يۇبدە بىھى بى بىسمىللاھى فەھۇۋە ئەبتەر، فەھۇۋە ئەقتەئ دېگەن ھەدىسنىڭ مەزمۇنى بويىچە بىسمىللا بىلەن باشلانمىغان ئىشنىڭ بەرىكىتى يوق دېگەن بويىچە بەرىكىتى يوق بولۇپ قالىدۇ دېمەكچى دېگەن تەئۋىل قىلىشقا بولىدۇ. يەنى دېمەك، تەئۋىل بۇ باشقا گەپ. ئاۋۇ سۈرە پاتىھەدىن بىر ئايەت ياكى ئايەت ئەمەس دېگەن گەپ باشقا گەپ. يەنى دېمەك، ئەگەر سۈرە پاتىھەدىن بىر ئايەت بولۇپ قالسا بىسمىللا، بىر ئادەم بىسمىللانى ئوقۇماي سۈرە پاتىھەنى ئوقۇسا، ناماز ئوقۇسا، ناماز ناماز بولامدۇ؟ ناماز بولمايدۇ. يەنى ئەگەردە ئىمام شاپىئىنىڭ مەزھىپى بويىچە بىسمىللا سۈرە پاتىھەدىن بىر ئايەت بولسا، ئەگەر بىر ئادەم ناماز ئوقۇپ بىسمىللانى ئوقۇماي سۈرە پاتىھەنى باشلىغان بولسا، نامىزى ناماز بولامدۇ؟ ناماز ئەمەس. لا سالاتا ئىللا بى فاتىھەتىل كىتاب. فاتىھەتىل كىتابنىڭ ھەر بىر جۈزى، ھەر بىر ئايىتى فاتىھەتىل كىتاب ھېساب. بىر ئايەتنى چالا قويۇپ قويسا، ئوقۇمىغان بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ تولۇق ئوقۇش كېرەك سۈرە پاتىھە. وتمام تقريره في الكافي. ھە، ئەمدى بۇ مەسىلىنىڭكى تامامى تەقرىر دېگەن، تەقرىر قىلغان دېگەن گەپ، يەنى پۈتۈنلەي بىز تەتقىق قىلىپ، تەھقىق قىلىپ، مۇقەررەرلەشتۈرۈپ، دەلىلىنى، قەزىيە، مەسائىلىنى بىرنى ئەكېلىپ، ئۇنىڭكى قارشى تەرەپنىڭ دەلىللىرىنى ئەكېلىپ، دەلىل ئەكېلىپ، كەڭ كەڭرى ھەل قىلغان بۇ يېرىمىز نەدە؟ كافى ناملىق كىتابتا. كافى دېگەن قايسى كىتاب؟ كافى دېگەن مۇشۇ مۇسەننىپ ئۆزى يازغان، ئەبۇل بەرەكەت ئەن-نەسەفى يازغان فىقھى، چوڭ فىقھى كىتابى. كافى دېگەن. ئاجايىپ چوڭ كىتاب. يەنى بۇنىڭدا پۈتۈنلەي مەسىلىنى كەڭ كەڭرى يايدۇق. شۇ يەرگە بېرىپ ئوقۇۋېلىڭ، ما مۇختەسەر بۇ دەۋاتىدۇ. خوش. وتعلقت الباء بمحذوف بۈگۈنكى دەرسىمىز مانا مۇشۇ يەردە. وتعلقت الباء بمحذوف مۇشۇ يەردە تۈگىدى ئىنشائاللا. كېلەر ھەپتە مۇشۇ داۋاملاشتۇرۇپ ئالىمىز. بۇ تەپسىر نەسەفى دېگەن بۇ كاتتا كىتاب، بۇنى بىردەم ئىچىدە سۈرە پاتىھەنى بىر كۈندە ئوقۇپ بولمايدۇ. ياخشى.